جتنی لاپرواہی میں کرینداں، اتنی لاپرواہی کوئی وی کائنا کریندا ہوسی۔ لاپرواہی توں میکوں کیویں یاد ہے، کافی ݙینہاں توں بعد میں سفر توں ہݨ یعنی کہ روانہ تھیاں تاں، تے جس ٹائم میݙی اکھیں دے وچ مچھر ڳئے نا، ٹھیک ہے، ول میکوں یاد ہے کہ قاسم تیں تے عینک وی گھنݨی ہئی، ٹھیک ہے، عینک نہیں کیتی کیونکہ ہݨ اکھ دے وچ مچھر ڳئے تے ول میکوں یاد ہے، میں کہ قاسم توں بھلا ہیں، بڑا لاپرواہ ہیں، بڑی لاپرواہی کرݨ۔ باقی چلو خیر، اللہ مہربانی کریسی۔ تے السلام علیکم ویور، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں ہاں محمد قاسم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی فیملی 00۔ تھوڑا سفر جس ٹائم بندہ ونڄے تاں اکھ وچ مچھر ونڄے، اس ٹائم ہوں چیز دا قدر دا پتہ چلدا، جس ٹائم او چیز نہیں ہوندی۔ ایݙوں ݙو کنالے پنجارو کھڑی ہے، ویل۔ نہ ایندی ٹیوننگ دا خرچہ، نہ ایندے موبلائل دا خرچہ، نہ ایندے پٹرول دا خرچہ۔ سٹارٹ کیتا، واڳاں چھکیاں، تے گݙی نوں پٹ رکھا۔ زندہ باد ہے۔ اڄ دا ولاگ بسم اللہ کر تے شروع کرݨے ہیں۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے میرے چینل کوں لائک، شیئر، کمنٹ تے کیا کر گھنو، سبسکرائب کر گھنو۔ تے ولا پکڑن اڄ دی مزیدار ویڈیو۔ ایݙوں میرے دوست ویندے پئے، میں شوٹ کریندا ودا، میکوں ݙیکھ تے کھلݨ پئے ڳئے، آکھسن بھولو لڳا ودا۔ میں کہ واہ جی واہ۔ ٹائم تھی ڳئے پورے 10 دا۔ تے گرمی دی شدت ایویں ہے تاں جو دن بدن بڑھدی ویندی ہے۔ ماشاءاللہ۔ گرمی دے اضافے دی وجہ توں جیڑھا ہے تاں ساݙے جٹاں دا وی بڑا فائدہ ہے، یعنی کہ ساݙے اساں جٹ جیڑھے تھی ڳئے ہیں، بڑا فائدہ ہے، کیونکہ گرمی جیویں ودھسی ول فصل وی اتنی پکسی بہت ہی جلدی۔ جیڑھے بیچارے غریب لوگ ہن، کݨک کنوں بہت ہی تنگ ہن، گندم کنوں، ٹھیک ہے، تے اللہ تعالیٰ انہاں دے کیا آہدن، تنگی دور کریسی۔ ماشاءاللہ۔ سپیشل اساں جی گھدن مرغیاں انڈیاں کیتے، کیویں کمنٹ ݙسیسو کیویں لڳدے ودن۔ ہالی اندر ہے کو انہاں کوں لکائی کھڑے کیونکہ ٻاہروں بھڄ ڳئے تاں ول مسئلہ بݨ ویسی ڳولیندے ڳولیندے۔ بس آکھݨ وی نہ صرف انہاں کوں ݙکھاوݨ کیتے، ٹھیک ہے، تاں ول ایویں توں میݙے پچھلی سائیڈ توں بلب نظر آ ڳئے۔ میکوں لازمی ݙسیسو کیویں، ماشاءاللہ زبردست ہے۔ تھیندا پئے 2 وڄ تے 15 منٹ۔ میں کہ دوپہر the time ہے، ونڄ تے دوپہر دا کھاݨا کھاؤں، ٹھیک ہے۔ ایݙوں چاہ، میں کھاݨا کھادی ٻیٹھا ہم، ٹھیک ہے، تے میں کہ نال چائے، او وی گرمی دے وچ نال، آئے ہائے، آئے ہائے، پیوݨی ویور، بسم اللہ سے۔ اوئے ہوئے ویور، میں چاہ چاوݨ پئے بیک کیمرے دے سامݨے، ٹھیک ہے، ایݙوں میرے ہتھ لڳے، میرے نقصان تھی پئے۔ اے ݙیکھو، چائے وٹیج ڳئی۔ اوئے ہوئے ہوئے۔ ٹھیک ہے، پیوݨی، بسم اللہ۔ تے گرم ہے، ٻئی ڳالھ ہے یار، اساں جٹ لوگ ہیں، دوپہر کوں، سویرے جے چائے نہ پیوں تاں دوپہر کوں میں تاں لازمی پینا ہاں، جس ٹائم دوپہر والا کھاݨا کھاواں تاں میری عادت بݨی کھڑی، ٹھیک ہے، نہ تاں میرے سر درد پئے ویندے۔ خیر، میں کہ کھاݨا شاݨا کھادے نا، بالکل فریش تھی ڳئے، باقی چائے پی کے ول تاں نا اڳاں شیئر کرنا۔ ٻاہروں نکلاں، ٻکری ساݙی جیڑھا ہے گھر کنوں کافی دور ڳئی ودی ہے، اور اوکوں ہݨ ولاوݨ ویندا۔ او کھڑی ہک تاں کٹی میں کولوں ٻئی او ٻکری کھڑی، کافی سفر توں سوٹی چا ڳئی نا، اے ول منیسی۔ بھڄو، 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 بھڄو۔ مارے گھر چھوڑ ݙی ودی۔ اگر لمبے سفر تے چلی ویندی، میݙے تے مسئلہ بݨ ونڄے، ول ڳولݨا پووے۔ ایݙے ݙیکھ، بعد چھوڑو، بھکݨ۔ میکوں بھڄدے بھڄدے ساہ چڑھ ڳئے ٻکری دے پچھوں۔ ایݙے موٹر سائیکل کڈھے میں ول، ایݙوں۔ اے ݙیکھ، اے ول بھڄ ڳئی۔ اور بھڄ ویندی۔ چل مارا۔ تنگ کیتی کھڑی۔ ہݨ ماشاءاللہ جناب جیڑھا جس ٹائم ݙینہہ لہہ ونڄے تاں ٹھنڈک محسوس تھیندی، جسم دے وچ وی خود تے موسم وی بہت ہی ٹھنڈا محسوس تھیندا، ٹھنڈا بݨ ویندے۔ تے یار اصل وچ وال اکثر کھلا کھڑا ہوندے، ول پاݨی اڳاں نقصان ݙیندے، یعنی کہ جس ٹائم ٹینکی بھریج ویندے تاں ول پاݨی ٻاہروں وٹیجݨ پئے ویندے، ول تلے ایرے دے چلا ویندے، ول ایویں تاں ہݨ وال بند کیتے اچ۔ تے ٻئی ڳالھ اے ہے کہ اڄ میں دکان تے خود فین، پکھا، فین نہ جیکوں آہدن میرے یار، او نہیں، پکھا چلا تے ٻیٹھا، ٹھیک ہے، کیونکہ گرمی دا درجہ حرارت دن بدن بڑھدا ویندے۔ تے پکھا چلایا سی، او وی تھوڑی بہت گرم ہوا لڳدی ہے، کیونکہ گرمی سٹارٹنگ تھی ڳئی، ول ایویں ہے۔ تے ماشاءاللہ فصل تہاکوں شاید نظر آندی وی پئی ہوسی، بس ݙیڈھ یا 2 مہینے کڈھیندی۔ باقی ول جیڑھے بیچارے غریب ہن نا، کݨک کنوں انہاں کوں تنگی جیڑھی ہے نا، ختم تھی ویسی انہاں دی۔ تے ایݙوں ماشاءاللہ تہاکوں ہلکا ہلکا ݙینہہ لہندا نظر آندا پیا ہوسی، بہت ہی پیارا۔ تے ایں سائیڈ توں میݙے کیمرے دی لائٹ یعنی کہ ٻلدی کھڑی ہے۔ گڈ۔ شاکر سوجے آبادی آہدے کہ نجومی ساکوں ݙراوے نہ ݙے بدنصیبی دے، جݙاں ہتھاں تے چھالے نکلسن، لکیراں مٹ ویسن۔ لیکن شاکر سوجے آبادی دے میکوں اے اشعار ٻہوں ہی بھاندے، بہت ہی زبردست۔ تے میرا دل کریندے کہ میں شاکر سوجے آبادی دے کافی جیویں اشعار ہن پیش کریندا رہواں، لیکن تہاکوں اے زیادہ انٹرسٹنگ ایندے وچ بالکل وی تساں ایندے وچ کائنی، میکوں محسوس ایویں تھیندے۔ باقی میں ہر ویڈیو تے کوشش کرینداں کہ تہاکوں انٹرٹین والی ویڈیو ݙکھاواں۔ بس ویڈیو دا اینڈ کجھ اس طرح تھیندے، جیڑھا موقع صحیح طرح بالکل ہی نہیں بݨدا۔ باقی تساں میکوں کمنٹ چ اے لازمی ݙسیسو کہ شاکر شجاع آبادی جیڑھے اشعار ہن، کیا میں صحیح آہداں، کیا غلط آہداں؟ میکوں کمنٹ تساں اے میکوں لازمی ݙسیسو۔ باقی کافی ٹائم تھی ڳئے، ٹائم دے بعد میں تہاکوں ٹائم ݙساں چا، 10 وڄ تے 5 منٹ تھی ڳئے، تے ویڈیو دا اینڈ کرینے۔ امید کرینے کہ تہاکوں میری اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر ویڈیو اچھی لڳی ہووے، میرے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ تے ولا ملسوں نویں ویڈیو تے، تب تک کے لیے اللہ حافظ، پاکستان زندہ باد۔